بېلىقىز ھەبىبۇللا. 2016-يىلى 9-ئاينىڭ 27-كۈنى تۈركىيەگە كەلدىم. 2017-يىلى 4-ئايدا شەرقىي تۈركىستاندىكى يولدىشىم ھەسەن ئاۋۇدۇننى ئۈرۈمچى شەھەرلىك تيەنشان رايونلۇق بېشيۈەن ئولتۇراق رايونىدىن كەچتە تۇتۇپ كېتىپتۇ. شۇنىڭدىن تا ھازىرغىچە ئىز-دېرىكى يوق. مېنىڭ ئالتە بالام بار. بەش بالام قېشىمدا. ئەڭ كىچىك قىزىم دادىسى بىلەن مەملىكەتتە قالغان. ئۇ قىزىمنىڭ پاسپورتى يوق سەۋەبلىك يولدىشىم چىقالمىغان. يولدىشىمنى تۇتۇۋاپتۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىرغىچە ئىز-دېرىكى يوق. قىزىمنىڭمۇ ئىز-دېرىكى يوق. قىزىم نەدىلىكىنى تېخىغىچە مەن بىلمەيمەن. بۇ بەش بالام مېنىڭ قېشىمدا. بەش بالامنى 1.5 يىلنىڭ ئۆزى ئۆزۈم يالغۇز بېقىۋاتىمەن. ئالاقە يوق. ئۇنداقتا خىتاي ھۆكۈمىتى ھېچقانداق زۇلۇم قىلمىدۇق، ھېچقانداق كامپىلا يوق، ھېچقانداق ئۇيغۇرغا بىز ھېچنېمە قىلمىدۇق، تۈرمە ئاتالمىش كامپا دېگەنلەرنىڭ ھېچقايسى يوق دەپتۇ. ئۇنداقتا مېنىڭ يولدىشىم زادى نەدە؟ نەدە تۇرۇۋاتىدۇ؟ مېنىڭ قىزىم نەدە؟ نېمىشقا ئىز-دېرىكى يوق؟ نېمىشقا ئالاقىلىشالمايمەن؟ شۇنىڭغا مەن يولدىشىمنىڭ ئۈستىدە گۇۋاھلىق بېرىمەن. قېرىنداشلىرىمنىڭمۇ قورقماي، ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى، ئاتا-ئانىسىنى، بالىلىرىنى قورقمىغان ئاساستا گۇۋاھلىق بېرىپ، ئۇلارنى ئىزدىشىنى ھەم ئىز-دېرىكىنى قىلىشىنى ئۈمىد قىلىمەن. ھەممىڭلارغا رەھمەت.